ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 4-ئاينىڭ 26-كۈنى. ۋەتەنداش، ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، قىزىق بىر ئىش. بۈگۈن دەل 26-كۈنىدە بىز داۋاملىق سىلەرگە نەقىل ئېلىپ، ستات ئېلىپ يا ماقالە، خەۋەرلەردىن پايدىلىنىپ لېكسىيە سۆزلەيدىغان دوۋى تور بېتى تاقالدى. بۇنىڭ سەۋەبلىرى توغرىسىدا تور بېتىدە بىر ئېغىز گەپ قىپتۇ. بۇ جۇڭنەنخەيدىكى پارتىيەنىڭ ئىچكى قىسمىدىكى ئىچكى ماجىرالار تۈپەيلى تاقالدى دەپتۇ. زادى نېمە؟ بۇنىڭ سىرى ئەتە ئۆيگە يېتىپ كېلىشى مۇمكىن، ۋەتەنداشلار. بۈگۈن بىز سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە ئەينى چاغدا، يەنى بۈگۈن قاراۋالماپتىمەن، ئەتىگىچە ئېلىپ كېلىمىز. برادلى جاردىن، ئۇيغۇر تىلى پروگراممىسى ئەركىن ئاسىيانىڭ شۇ رادىيوغا سۆزلىگەن سۆزى ياكى ئېلان قىلغان دوكلاتىدا پاكىستان، ئافغانىستان ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەردە ياكى باردى-كەلدى ئارىلىقىدا ئەينى چاغدا خىتاي كومپارتىيەسى مەخسۇس ئۇيغۇرلارنى تەشكىللەپ ئەۋەتىپ، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنى قۇرۇپ چىققان ئىدى، دەپ خەۋەر بەرگەن ئىدى، ۋەتەنداش. ھازىر چىسلا ئېسىمدە يوق. بۈگۈن يەنە شۇ كىشى تۈنۈگۈنلەردىن ۋىلسون مەركىزىدە ئۇيغۇرلار توغرىسىدا تەييارلىغان دوكلاتىنى ئېلان قىلدى. قىسقىچە، مەزمۇنىمۇ ئاددىي. شۇ دوكلاتنى سىلەرگە لېكسىيە قىلىپ تەييارلاپ كەلدىم. بۇ دوكلات بېرىش مەيدانىغا ياكى ئاخبارات ئېلان قىلىش مەيدانىغا ئۇيغۇرلاردىن ئامېرىكا قوشما شتاتلىرى دىنىي ئىشلار ۋازارىتى ياكى مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن كومىسسارى، مۇئاۋىن رەئىسى نۇرى تۈركەل قاتناشتى. ئاندىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىي كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات ئەپەندىلەر قاتناشتى. بۈگۈن مۇشۇ لېكسىيەلەرنى ۋەتەنداشلارنىڭ ئالدىغا تاشلايمىز. بىز يېقىندىن بېرى ۋەتەنداشلارغا سۆزلەپ كېلىۋاتىمىز. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا ئەڭ ئاخىرقى سەكرات. بەلكى ۋەزىيەتنىڭ ئېغىرلىق دەرىجىسى شۇ يەرگە كەلدى دەپ، بىزنىڭ بۇ سۆزىمىزنى بۈگۈن دوۋى تور بېتىنىڭ تاقىلىشى بىلەنمۇ ئىسپاتلاشقا بولىدۇ. ئانىڭدىن كېيىن مۇشۇ ئايلاردا ئۇيغۇرلارغا خىتاينىڭ ۋەتەن ئىچىدە نېمە قىلىۋاتقىنى ۋە چەت ئەللەردە نېمە ئىشلارنى قىلىۋاتقانلىقى توغرىسىدا بېرىلگەن دوكلات ئىكەن، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. ۋىلسون مەركىزى دوكلات ئېلان قىلدى. جۇڭگو پۈتۈن يەر شارىدا شىنجاڭ ئۇيغۇرلارغا قانداق زەربە بېرىۋاتىدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 4-ئاينىڭ 25-كۈنى، يەنى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئامېرىكا بىلىم خەزنىسى ۋىلسون مەركىزى نىكسون تەتقىقات ئىنستىتۇتى لىنىيە ئارقىلىق مۇنداق ئېلان قىلدى. تەتقىقات ماقالىسى پولاتتەك ئىستىھكام. جۇڭگو ئۇيغۇرلارغا زەربە بېرىش يەر شارى ھەرىكىتى قوزغىدى. دوكلات بەرگۈچى ئاتاقلىق خەلقئارا مەسىلىلەر مۇتەخەسسىسى برەدلى جاردىن. ئامېرىكا خەلقئارا دىنىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى نۇرى تۈركەل ھەمدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات قاتنىشىپ، يەر شارىدا ئۆزىنى قەيەرگە قويۇش يولىنى تاپالمىغان ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى توغرىسىدا توختىلىپ، ئۆزلىرىنىڭ كۆز قاراشلىرىنى، كۆزىتىشلىرىنى ئوتتۇرىغا قويدى. ۋىلسون مەركىزى مۇنداق كۆرسەتتى. برەدلى جاردىن يازغان پولاتتەك ئىستىھكام. جۇڭگونىڭ يەر شارىدا ئۇيغۇرلارغا زەربە بېرىش ھەرىكىتى ماۋزۇلۇق دوكلاتتا ھازىرغىچە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ چەت ئەللەردە ئۇيغۇرلارغا زەربە بېرىش ھەرىكىتىنى ئەتراپلىق تەھلىل قىلىپ، برەدلى جاردىن بۇ دوكلاتقا توپلىغان ماتېرىياللار، ستاتىستىكىلىق مەلۇماتلار، بايانلار يېڭىلىققا ئىگە، ئورىگىناللىققا ئىگە. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى يەر شارى بويىچە ئەيىبلەشنىڭ كۆلەملىك بايانى بۇ كىتابتا تەسۋىرلەنگەن. بۇ شۇنى ئوچۇق ئەكس ئەتتۈرۈپ بەردىكى، نەزەربەند قىلىش، تۈرمىلەر گەرچە قورقۇنچلۇق بولسىمۇ، نەزەربەند قىلىش تۈرمىلىرى گەرچە قورقۇنچلۇق بولسىمۇ، لېكىن بىز بۇ مەسىلىلەرگە ناھايىتى كەڭ تەرەپلەردىن قارىشىمىز كېرەك. برەدلى جاردىن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: بۇ كىتابتا جۇڭگو ھۆكۈمىتى شىنجاڭدا ئۇيغۇرلارغا قانداق زەربە بېرىدىغانلىقى تەپسىلىي بايان قىلىنغان. گەرچە جۇڭگو بىردىنبىر شۇنداق قىلغان دۆلەت بولمىسىمۇ. بۇ ھادىسىلەرگە دىققەت قىلىۋاتقان خەلقئارا تەشكىلاتلار، ئەركىنلىك ئائىلىسى، بۇ تەشكىلات جۇڭگوغا ۋە باشقا دۆلەتلەرگە مۇناسىۋەتلىك بىر نەچچە يۈز مىساللارنى توپلىدى. لېكىن بىزنىڭ بۇ دوكلاتىمىز، دېدى برەدلى جاردىن، مەسىلىنى مىقدارلاشتۇرۇپ تەييارلىغان بىرىنچى قول تەتقىقات دوكلاتىدۇر ياكى تەتقىقات ماتېرىيالىدۇر. مەن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە ۋىلسون مەركىزى بىلەن ھەمكارلاشتىم. 2 يىل ۋاقىت سەرپ قىلدىم. نۇرغۇن سانلىق مەلۇماتلارنى تەتقىق قىلدىم. برەدلى جاردىن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو پۈتۈن يەر شارىدا ئۇيغۇرلارغا زەربە بېرىدىغان ئالاھىدە جايلار ۋە باشقا پۈتۈن يەر شارىدا سىياسىي پائالىيەتچىلەرگە زەربە بېرىدىغان دۆلەتلەر ئالاھىدە سىياسىي پائالىيەتچىلەرنى نىشان قىلىدۇ. جۇڭگو بولسا ناھايىتى كۆپ مىقداردىكى سىياسىي پائالىيەتلەرگە قاتناشمايدىغان ئۇيغۇرلارنىمۇ زەربە بېرىشكە نىشان قىلىدۇ. بۇنىڭدىن جۇڭگو زەربە بېرىش دائىرىسىنىڭ مىسلىسىز كۆلەمدە ئىكەنلىكىنى كۆرۈپ ئالغىلى بولىدۇ.